بندات گوں اللہ ءِ نام ءَ۔ شرفمندیں گوشداروکاں، گوستگیں تامر ءِ تہا ما شما عبادت ءِ بابت ءَ تران کنگا اتیں کہ عبادت کجام وڑا بکنیں گڑا آ یک شرین و شوکیں عبادتے گوشگ بیت۔ نوں ما ہبر کنیں عبادت ءِ تہرانی بابت ءَ کہ عبادت ءِ چنچو تہراں و چنچو قسماں۔ عبادت ءِ سک باز تہراں، انچش کہ بندات ءَ، بنداتی تامر ءِ تہا وہدے کہ ما عبادت ءِ ہما گالبندی بزانت، بزاں اصطلاحی معنی کہ گوشت، گڑا من گو ہر ہما گپ و کار کہ اللہ پاک ءَ دوست بی، اللہ پاک آئی کنگ ءَ وش و راضی بی، آ عبادتے گوشگ بی۔ نوں دعا ہوں یک عبادتے، بزاں دعا یکے چہ عبادت ءِ تہراں۔ نوں ہرچی کہ عبادت ءِ تہراں، اے ایوکا اللہ ءِ ہاترا کنگ بہ باں۔ ہر کار کہ عبادتے گوشگ بی، گڑا باید ایں آ ایوکا پہ اللہ ءِ ہاترا کنگ بہ بیت۔ نوں دعا ایں، دعا عبادتے، و باید ایں ما ایوکا چہ اللہ پاک ءَ بلوٹیں، ایوکا اللہ ءِ کرا دعا بلوٹیں۔ ہمے رنگا ترسگ، اے ہوں، ترس ہوں عبادتے، چہ اللہ ءَ ترسگ ہوں عبادتے۔ نوں ما آ رنگا کہ مارا چہ اللہ پاک ءَ ترسگی ایں، آ وڑا مارا چہ کس ءَ ترسگی نہ ایں۔ ہمے رنگا ہلار کنگ، ذبح، ہلار کنگ، اے ہوں یک عبادتے۔ نوں اشیا ہوں ما اللہ ءِ ہاترا بکنیں۔ وہدے کہ ما یک دلوتے ہلار کنیں، گڑا ما اللہ ءِ نام ءَ بگرون ہلار بکنیں و اللہ ءِ ہاترا آئیا ہلار بکنیں۔ ہمے رنگا کول کنگ، وہدے کہ ما کول کنیں، گڑا اللہ ءِ نام ءَ کول بکنیں۔ ہمے رنگا روچگ ایں، اللہ ءِ ہاترا، نماز ایں، اللہ ءِ ہاترا، سجدہ، رکوع، نماز تہ کاراں، اے ہوں عبادتاں، گڑا درست ایوکا اللہ ءِ ہاترا۔ ہمے رنگا طواف کنگ، طواف کنگ نوں عبادتے، گڑا عبادت ہمودا بہ بی کہ اللہ ءَ گوشتہ۔ نوں طواف ایوکا بیت اللہ ءِ روائیں بس۔ پرچا؟ پرچا کہ ہمائی حکم، طواف کنگ ءِ حکم مارا اللہ پاک ءَ داتا۔ اللہ پاک وتی پاک کلام ءِ تہا گوشی کہ ولیطوفوا بالبیت العتیق، کہ شما طواف بکنے کوہنیں لوگے، بزاں بیت اللہ ءِ۔ نوں اے ہوں یک عبادتے و اے عبادت بس ہمودا کنگ بہ بی۔ ہمے رنگا سوگند ورگ، اے ہوں یک عبادتے۔ سوگند گڑا ایوکا اللہ ءِ ذات ءِ ورگی ایں، اللہ ءِ نام ءِ ورگی ایں۔ من کان حالفا فلیحلف باللہ او لیصمت۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ راستیں حدیث ایں کہ کسی ءَ سوگندے ورگی ایں، اللہ ءِ نام ءِ سوگند بوا، اللہ ءِ سر سوگند بوا، یا کہ ہاموش بہ بیت و سوگند ءِ جند مہ وارت۔ نوں بزاں اے درست کہ ہستاں، اے درہا عبادت ءِ تہراں و اے درہا ایوکا اللہ پاک ءِ ہاترا کنگی ایں۔ ہر کس اشانی تہا یکے ہوں پہ دگرے ءَ بکن، آ بزاں سکیں مزنیں ردی کنگا ایں، سکیں مزنیں ردی کنگا ایں۔ پرچا؟ پرچا کہ اے چیز ایوکا اللہ ءِ، مطلب ایوکا اللہ ءِ ہاترا کنگی ایں۔ نوں ایشاں کہ کسے دگرے ءِ واسطہ بکن، بزاں آ سکیں سکیں مزنیں ردی کنگا ایں۔ و دیمترا پدا ایشانی سرا یک یک ءَ جتا جتا تران کنیں و پدا ہمودا ہوں گوشیں کہ ایشانی کنوک ءِ یعنی ہما مزنیں ردی کہ ہستیں، آئی ءِ سرا انشاءاللہ شریں رنگے ءَ سرپدی دئیں کہ چنچو مزنیں ردی یے و آئی ءِ یعنی آسر چی بیت۔